هلو ڀاڄائي، سڀ خير خوش، آسي پاسي ڍور ڍڳا، گايون مينهيون، سهرا مائٽ سڀ راضي خوشي. ڪير؟ رينو پيو ڳالهائين ڇا؟ نه، پاسي وارو پيو ڳالهايان. اري ڀاڄائي، هڪ ئي ته ڏير آهيان تنهنجو، تو ان کي به وساري ڇڏيو. سٺو آهي اما بابا تڪڙا نه ٿيا، ٻه چار ڏير ٻيا هجنئي ها ته تون ته ٻرو ڏينهن وساري ڇڏين ها. نڀاڳا، فون ڇو ڪيو اٿئي؟ ضرور نوڪر لاء فون ڪيو هوندئي. بس ٻليء جي خوابن ۾ ڇڇڙا. مان چيو ڀاڄائي جو حال چال پڇان ڪٿي ڀاڄائي موڪلائي ته نه وئي. اڄڪلهه ٻانڀڻين ۽ پڳڙين جي چٺي به نٿي اچي. برادري وارا ڇا چوندا هڪ ئي ڏير اهو به نه آيو اٿس. شرم ڪانه اٿئي؟ ڀاڄائين سان ڪيئن ڳالهائبو آهي؟ مڇون پٽي ڪانگن جي پيرن ۾ ٻڌي ڪري اڏائي ڇڏيسين. تون پنهنجي پاڻ کي ڏسين ته ڪيترو غلط ٿي ڳالهائين. امان چئي به نه هئي، اها کنڀي ٻوٿ واري گهر ٿي ڀٽائي. ڀاء منهنجو ڪمائيندو هو، مان کائيندو هوس ته تون سڙندي هئينء. او ڪنڌ ڀڳا، منهنجو مڙس ڪمائي، تون مڇن کي کسڪائي ڪري مانين جا سواد وٺين. تنهنجي مڇن کي باهه نه ڏئي ڇڏيان. ڏس راڻي، غصو نه ڪر، غصو نه ڪر پيو سامان پيو هلي. اڇا هڪ 5000 رپئي جي ضرورت آهي ٿورو موڪلي سگهندين نه کاتي ۾. اچي وئي نه اصل ڳالهه. پڻهين هتي سنڌ بئنڪ کولي ويو آهي نه. هل ٻاٽ ڪري فون رک.